السلام علیکم گلیں گوشداروکاں، ما شمارا یک رندے پدا وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ امید کناں شما دعائیں جوڑ وش و سلامتیں۔ اللہ تعالی ءَ ما ہمے امیدا کناں کہ شما دعائیں جوڑ وش و سلامت باتیں۔ ما مرچی یک نوکیں ٹوپکے، نوکیں موضوعے آرتا وتی گروپ، وتی چینل توکا چرے توار ءِ، چینل چرے توار توکا نوکیں ٹوپکے سرا مرچی من گپ جناں و ویڈیو شروع کنگ چہ ساری شما منی چینل ءَ لائک، شیئر، کمنٹ و نوکیں ویڈیوانی چارگ واسطہ گھنٹی بٹن ءَ المی ءَ بجنیں، پرچا کہ شمے گھنٹی بٹن ءِ جنگ مئے واسطہ یک بلائیں دلبڈی بی۔ او گلیں گوشداروکاں، ما نوں رواں وتی موضوع دیما۔ منی موضوع چو اے وڑا ایں کہ سندھ رینجر جاب 2022 جوائن پاک رینجر سندھ، معنی کہ سندھ رینجرز ءَ جوانیں شریں پوسٹ اناؤنس کتا۔ آ پوسٹ چو اے وڑا آیاں کہ آ پوسٹانی باروا ما شمارا سرپدی دئیں۔ آ پوسٹ چو اے وڑا آیاں، ما روان کنیں پوسٹانی دیمگا۔ او پوسٹ چو اے وڑا آئیگا آیاں۔ یعنی کہ ٹائٹل، موضوع، ڈیٹائل، لوکیشن سندھ، پوسٹ آن 16 جولائی 2022، یعنی کہ اے اخبار پوسٹ کنگ بوتا 16 جولائی 2022 ءَ۔ او ڈیڈ لائن، یعنی کہ ہما پوسٹ کہ اتگاں، یعنی ختم بوگ تاریخ 23 جولائی 2022، یعنی کہ جولائی 23 تاریخ ءَ چہ پد اے پوسٹانی واسطہ اپلائی کنگ نہ بی۔ او کوالیفکیشن ریکوائرمنٹ، کوالیفکیشن ریکوائرمنٹ یعنی کہ ہما ریکوائرمنٹاں آ لوٹگیں، آ ریکوائرمنٹ چے واں، آ ریکوائرمنٹ چے واں کہ آ شرط ایر کتا کہ آ اے چیز بہ باں، نوں تئی فارم جمع بوت کناں نوکری واسطہ۔ آ ریکوائرمنٹ چے واں، شمار ما ریکوائرمنٹانی باروا بھی سرپدی دیں۔ او نیوز پیپر نیم، یعنی کہ نیوز پیپر نام، ہما اے پوسٹ کہ شائع کتگ انت، آ نیوز پیپر نام چیں، آ نیوز پیپر نام جنگیں۔ او اے پوسٹ کہ شائع بوتگاں، اے پوسٹ چکرگاں، یعنی کہ چنچکاں پوسٹ ویکینسی، یعنی کہ یکے۔ او ہما ڈیپارٹمنٹ کجامیں؟ انجمن اسلامیہ بلوچستان، انجمن اسلامیہ بلوچستان آ ڈیپارٹمنٹ نام ایں۔ او نوں ما اے کاؤں کہ جوبانی توکا اپلائی چون کنگ بی، یعنی کہ تو ہمے جوب اتگاں، تو اے جوبان چکا چے وڑا اپلائی کت کنے؟ بذریعہ ڈاک یا بذریعہ TCS یا بذریعہ دستی فارم تو چے وڑا یا بذریعہ آن لائن تو اپلائی کت کنے؟ آ چو پروسیس اے وڑا ایں۔ و کجام مردم اے پوسٹانی توکا اپلائی کت کن کہ آئی تعلیم، آئی تعلیم چکت بہ بی، او آئی عمر چکت بہ بی، او آئی ءَ چے چے لوٹی اپلائی کنگ واسطہ، او چون اپلائی کت کن، ما اے باروا شمارا سرپدی دیان کنیں۔ چو اے وڑا ایں کہ اللہ نیکی بداں، 17 جولائی ءَ بگر کہ 23 جولائی ءَ آئی ویب سائٹ توکا شما وتی پاما پر کت کنے، یعنی کہ اشی پام دستی نیاں، او TCS نیاں، ڈاک نیاں، اشی پام آن لائن جمع کنگ باں، آن لائن جمع کنگ باں، او شمارا اللہ نیکی بداں، او تو آن لائن پامان جمع کنے، آن لائن پامان چے جمع کنگا پد پدا یک تاریخے داں کہ آ تاریخا چے ترا یک ٹیسٹے گی، آ ٹیسٹا چے پد پدا ماہے دو ماہا رند پدا یک لسٹے لگی، آ لسٹ توکا تئی نام اگاں مان بہ بی، نام مان بی، گڑا ترا یک میسجے یا میلے کئے، ترا انٹرویو واسطہ کالنگ کنگ بی، و تو اے ہما ٹیسٹا کہ روئے، اے ٹیسٹ توکا ترا یعنی کہ تو ہرچ سفری خرچہ کنے، سفری خرچہ چے ترا سرکار دیمگا ہچ زر نہ ملی۔ او تئی نام کہ تو ٹیسٹ داتگا تو شارٹ لسٹ کنگ بے، گڑا ترا لوٹائینی پہ انٹرویو واسطہ۔ او پدا آئی ایڈورٹائزمنٹ جو داتا، آئی ایڈورٹائزمنٹ ما بھی چاریں، او آئی توکا چے چے مانے، او اپلیکیشن فارم انّے، او آن لائن اپلائی، یعنی کہ apply on line, on line apply king be. او آئی وتی گروپ، آئی وتی سائٹ بھی استیں، آئی سائٹ چو اے وڑا ایں۔ ویب سائٹ لنک آئی اے وڑا ایں، www.joinpakranger.com۔ آئی توکا برو، تو آن لائن اپلائی کت کنے۔ نوں ما کائیں کہ آئی ایڈورٹائزمنٹ چے ہوئیں، آ چے چے لوٹگیں، آ پوسٹ چکرگاں، آ پوسٹاں باریں چاریں۔ گلیں گوشدارو، گلیں چاروکاں، شما مئے چینل ءَ، مئے ویڈیو چاران بکنیں۔ ادا داتگے صوبہ، علاقہ و پرمیرٹ، کوٹا، کوٹا ادا داتگے 7.5% کوٹا ایں۔ او پنجاب بشمول دارالحکومت اسلام آباد، یعنی دارالحکومت اسلام آباد بکشے۔ او سندھ دیہی، او سندھ شہری، خیبر پختونخوا، بلوچستان، فاٹا، گلگت بلتستان، آزاد جموں کشمیر، ٹوٹل 100% ہمیشانی پوسٹاں۔ او نوں شمار اللہ نیکی بداں، آئی واسطہ چے چے لوٹی، بھرتی سینٹر کراچی، سکھر، لاہور، منڈی بہاؤالدین ایں۔ او بھرتی سینٹر تاریخ کجام ایں؟ تاریخ 15 تا 28 اگست 2022۔ او کیٹیگری بھی داتگ انت ادا، او ادا بھرتی جاگہ بھی داتگ انت، training centre and school Pakistan, رینجرز سندھ، ٹول پلازہ، سپر ہائی وے کراچی، یعنی کہ اے بھرتی جاگہ ایں، ادا چہ بھرتی کنگ بی۔ او مورکا 17 تا 23 جولائی آئیے، یعنی کہ پام یا آئیے بھرتی کنگ بندات ایں، و اے تاریخ ءَ چہ پد بھرتی کنگ نہ بی۔ و ہما مردم کہ ساری ءَ جاب کنگایاں، آ وتی ادارہ ءَ چہ این او سی بگراں، آیاں وتی ادارہ ءَ کہ این او سی داں، این او سی ءَ گوما اٹیچ بکن ڈاکومنٹسانی ءَ۔ و ہما ٹائم ءَ کہ ٹیسٹ ءَ رواں، انٹرویو ءَ رواں، گڑا آ این او سی حساب ءَ بھرتی کنگ باں، ٹیسٹ ءَ پاس بکناں۔ او آئی پوسٹ چے چے واں، کم از کم تعلیمی قابلیت آئی چے بہ بی، عہدہ کجامیں، او تعلیم کجام بہ بی۔ عہدہ چو ایوڑیں سب انسپکٹر، جنرل ڈیوٹی، ڈائریکٹریٹ انٹری آ عہدائیں، او آئی تعلیم لوٹی ایف اے، ایف ایس سی یا مساوی یا برابریں ڈگری بہ بی۔ او دومی پوسٹ چو ایوڑائیں خطیب، ڈائریکٹر انٹری، او آئی تعلیم لوٹی میٹرک، او ہما جو آئی ڈپارٹمنٹ ایں، آئی ءَ چہ آئی ءَ معلومات او سرپدی بہ بی۔ گلیں گوشداروکاں، سپاہی جنرل ڈیوٹی، سپاہی، گلیں چاروکاں، سپاہی جنرل ڈیوٹی، سپاہی کوک، سپاہی میس ویٹر اور سپاہی مسالچی، آئی واسطہ تعلیم لوٹی ہشت جماعت پاس۔ و ہمے وڑا اے ہمے پوسٹ اتاں۔ و قد کم از کم 5 فٹ 6 انچ بہ بی، چاتی بہ بی 33، و چاتی پھیلاؤ بہ بی 2.1، وزن کم از کم وزن بہ بی 121 پاؤنڈ، تقریباً 55 کلوگرام، ما چہ زیادہ وزن مہ بی۔ و جسمانی لحاظا آ فٹ بہ بی۔ اے ہمے وڑا رینجرز ءِ پوسٹ اتاں۔ گلیں گوش چاروکاں، ما شمارا پیش داشتاں، ایشانی اپلائی ہمے وڑا کنگ بی۔ ما امید کناں شما مئے چینل ءَ لائک، شیئر، کمنٹ کنیں و نوکیں ویڈیوان چارگ واسطہ گھنٹی بٹن الما جنیں۔ و اے وڑا یعنی اپلائی کنگ بی، اپلائی آن لائن ایں، و ادا اپلائی آن لائن بی داتگے چیرگا، ایڈورٹائزمنٹ پی ڈی ایف تو کنگ زورگ بی، ایڈورٹائزمنٹ جو آئی ہستیں آ پی ڈی ایف کنگ زورگ بی۔ شمئے ما باز باز منتواراں کہ شما منی ویڈیو چارے و نوکتریں ویڈیو واسطہ بچارے منی چینل چرے توارا، و ما شمئے شکریہ ءَ گراں و اے بارو ما شمار سرپدی دات۔ و باز باز شمئے مہربانی گلیں گوشدارو، گلیں چاروکاں، شمئے باز باز لک لک منتا گراں۔ مہربانی، thank you.